نکل ویسے۔ ایں ٻاہر نکل ونڄے پرلی سڑک تے۔ ایں نکل۔ گڈو رلیا ودا ہووے۔ او کتا، کتا پٹیندا ہا میکوں۔ بھیݨ چود۔ اے حالا۔ ماشاءاللہ۔ اتھاؤں میں سٹارٹ کیتی ویندا اپݨے ولاگ دا سفر۔ میں ویندا پیاں گھٹی ناڑے۔ ارد گرد دا علاقہ ݙکھائی کھڑا، میں آکھیا اڄ دوستیں کوں گھٹی ناڑے والا علاقہ وی ݙکھینوں اپݨا۔ بھوں دی موسم ہے، کݨک دی موسم ہے، رکشے لݙیے ودن بھوں نال۔ دوستو، سویرے the time جیڑھا ہے نا، ٹرݨ پھرݨ the time سویرے دا تے دیہات اچ ٻہوں سوہݨے سوہݨے پیارے پیارے منظر ݙیکھݨ کوں ملدن دیہات دے وچ۔ ٹائم ہی سویرے 7، 6:30 the time ہووے۔ تے میکوں اڄ دیر تھی ڳئی ہے کیونکہ خواجہ اصغر دیر لوا ݙتی ہیسی۔ اے ݙٹھے وے ایہو جے ماحول ݙیکھݨ کوں ملدن جیڑھے پریشانی ٻہوں کم تھی ویندی ہے۔ تے اڄ میکوں تھوڑی جی دیر تھی ڳئی، نکلݨا میں وختی ہم۔ تھوڑی جی دیر تھی ڳئی، میں کہ اڄ علاقہ ݙکھیندوں اپݨا موضع گھٹی ناہڑ۔ گھٹی ناہڑ پتہ ہے کیوں سݙیندن، اے میکوں علم کائنی، لیکن آہدن انہیں دا جیڑھا طاہر ناہڑ بادشاہ، طاہر ناہڑ بادشاہ ہے جیڑھا، او انہیں دا رشتہ دار ہا، ڳݨدے ہن ہی ہے، کنفرم کائنی۔ تے سویرے the time ہے، کݨکی تقریباً کپی چکے ہن۔ کوئی قضامی لاتھی ہوسے نا تے تقریباً ڳہیج وی ڳئے ہن، سارا کجھ مکمل تھی ڳئے۔ ہݨ عوام رہیندی پئی ہے مونگی۔ ݙیہدے پیو سو سارا علاقہ جیڑھے ݙیہدے پیو سو، کتھائیں لمبے پن بھوں تے کتھائیں جوان ݙیکھو کہی چائی آندے، سویرے the time ہے، ہوا ودھی آندے۔ ایہو جے ماحول ݙیکھݨ کوں ملدن دوستو۔ اے پاسا تھل آلی کار ہا، سراہے تھل جینکوں سݙیندن۔ لیکن ہݨ آباد تھی چکے۔ ولا وی تہاکوں ݙکھینداں۔ حلال مال اچ گڈو رلیا ودے، او جیئں آہدن نا، حلال مال، حلال مال اچ گڈو۔ کتا دوستو ایئں بھڄدا ہے، میݙے تو مال نال ہوندے نا کتے۔ پٹیندا ہا۔ ولا 14 ٹیکے لواوݨے پئے ونڄے جے نال۔ اے تھل دا علاقہ ہا، ہݨ اے ݙیہدے پیو جے جے تک دید ویندی پئی، ہݨ تاں آبادی ہے۔ لیکن اے علاقہ جیڑھا ہے نا، سنسان ہا۔ اے دوستو ساݙے سیت پور دا ہک علاقہ ہے۔ علاقہ گھٹی ناڑ۔ میں آیا کافی عرصے دے بعد ہاں، تقریباً کوئی 10، 15، 10 ایک سال دے بعد آیا ہوساں۔ رستے دا وی میکوں معلوم کائنی، کیونکہ ہݨ آبادی زیادہ تھی ڳئی، ݙیکھو اتنا گھاٹی آبادی تھی ڳئی، اوں ٹائم اتنا آبادی کائنا ہئی، لیکن ہݨ گھاٹی آبادی تھی ڳئی، ݙیہدے پیو۔ رستہ میکوں ڳولݨ تے تھوڑا جیہا ٹائم لڳسے، لبھ ویسے، لیکن آبادی ماشاءاللہ کافی آبادی تھی چکی ہے۔ اوں ٹائم 10، 12 سال پچھے تے اتنا آبادی کائنا ہئی۔ ہݨ تاں ماشاءاللہ، ہاں، تکڑی وستا ہی کیا، قصبہ بݨ ڳئے، قصبے آلی کار قصبہ بݨ ڳئے تکڑا۔ میکوں رستہ پتہ کتھوں وستیاں کوں گھاٹیاں آندیاں ویندیاں، رستے دا مسئلہ بݨسے میݙے کیتے۔ تکڑا محلہ بݨ ڳئے۔ رستے دا میکوں معلوم کائنی جو بھئی نکل کیں ونڄی سے، ٻاہر کیں نکل ونڄی سے ہیں وستی دے وچوں۔ دوستو، جیئں تہاکوں آکھیم رستے دا میکوں گھٹ ودھ پتہ ہا، پتہ ہا سہی پہلے، لیکن کافی عرصہ تھی ڳئے میں نہیں آ سڳیا ایݙے۔ لہذا ہا، اے رستہ ہے، اے نکلدا پئے ٻاہر۔ اے میں ٻاہر نکل آیا۔ سویرے the time ہے دوستو، میں کہیا اپݨا علاقہ ݙکھاؤں۔